ودي سوالات كن أغير في حق بكنا مهمان عزيزي كنا سوالات كن تريا بس أصلا الله أولا ناس يري في حق بخدمة الله سلام أرز بيت وتشكر أرز بيت كي يران يري وقت ينونا وقت في سنغتي دي برنامج نسكت بيت بي سانا يري كنا سوال أول بدو إنجو ماه رمضان متعلق بيت سوال أول بدو إن كتره ماه مبارك رمضان يانو روزة حالات يانو ngati yule anu zeri ya gamal sachi ga inna masalan college an chhe diya school anu sabaq chetan kho imtihan yo roze halat anu imtihan ta margo set wadi imtihan pusan kho feres lek sena zaruri duk tu wa roze halat anu imtihan ta mat lek sena sakht yo wadi masalan waqt bi ka imtihan bu matan na gador gab na kho feres ya mashaqqat hasil cha mushkil pesh hon cha na gato aya مثلا روزا مدوبا امتحان تانا ينشينا يا مندي بارنشي مهرباني يرز مول بزاجة شكريا. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ناظرين محترم انت خدمتي انو السلام ارسين و ماه مبارك لباید بی فادی انو خدا ان شاء الله تنگاما روزا دوبات بی خدا اطاعت بندگی باید بی توفیق و نصیب شد. دیگر پیکا سوال جواب بدوین که شیخ پیاپوس بیان بس ماه مبارک رمضان اگر گا سوچی کتو امتحان ہوتے تی امتحان فرز خواهد تیاری شامل نہ کتو آیا روزہ دو پرگوشین یامن و اگر امتحان متانا کتو لیبنا مشکلات پریشانی ہو چاہو زره دی سوال پا مطرح بس شانا واقعا دیو چیزی انکی در دی زمان پیانو گتا پیش ہوتا چانه دو دیانوک زسناریک نا مجتهد کنستیا بیان باچندو که اگر کچیگیس مثلا امتحان یود درجه تو بحنا بسه امتحان تو بحنا بسه روزا کتو مدوب ناریک نا کونشی بسین جو مخصیت بسین گناه بسین و روزی قضا پو ملک عمر گوشزین حتی کفارم خوین کا فوقچسین لیکن واقعا کچیگا زسناریک نا مشکلات یود امتحان پو متان در گب نکن پیشه لو شاید ها گب نکن حرج و مرج و کن مشقت یود دی وقت پیانو زرد آیت الله العظمى السیستانی پیاپوس پہلا چی بوز یران روزا دوک روزی قصد و نیت بس روزا دوک دیکھنا جب یران دی هم امتحانی سبق یاد بس به وجه که هم روزی سکمشس بنال تخشش به وجه که دیو سکمشس و تخشش سب برداشت که تو مانا که چی بوز افطار بوز و رای امتحان پتون یا من لم نیسری سلام پدیو این که مسافت شرعی توی بوز یرس یا 24 کیلومتر مسافره لسون سون سے روزا پو شخص افطار بس یون دیکھنا امتحانی فریس تیار سون ریاب نچیوز قضا پو ملکو مهربانی شانا سوال دوم بدو اینجو در ماه مبارک رمضان انو بعض افراد الله سکمشاس پر لیک سنل چنته شد برداشت حامد و بعض کاچی کا مثلا سکمشاس پر ده سب چنته شد کی مثلا کوئی جان چاید به خطر شد شانا دوی حسابی حج چی قلب نکتو روزانه نسبت الله چی وظیفه جیون حکم بچیود مهربانی دو چند بیان بزاچ دی افرادون که واقعا سکمشاس پر نل تخشاس بکنی که غلبه سنسه کنی که خواه برداشت میوم حلاکت یعنی شیعه ید بیشتوق بین ما ید بی حساب شیگه که تو حفظ اسنارین عزیزان محترم کن مجتهد کن گامس بالاتفاق بیان باشندو من جمله امام خمینی رحمت الله علینا آیت الله العظمى مکارم شیرازی فیقو و دون آیت الله العظمى سیستانی فیقو بیان باشد انتظر اسنارین واقعا برداشت که تو مانا شوتون افطار بوس افطار بس ران دی هلاکت شدیانو موت شدیانو نجات تو چا ران استروق به حزب با روزا بس چنجو واجب این دیگر پیکا کسل مول بچندو که نی چومنا واقعا روزا شخص حالا افطار بس اینا تامزی چودو مروشین پورا اینما شرط چودون چی زنزن چی دوک چیزینا روزی حرمت ودمت چا مشتوم مدر بنا کسل مول بچید صرف ران حلاکت یعنی نجات شاید بیساب چی چودون حتی اقلی که اکتفا بس و دیگر پیکا زسناریگ نه چودون چیک مدوک بلکه امساک بسرد لیکن رهبر معظمی فقط بیان بچندو که اگر که تو خوز زسناریگ نه حلاکت نجات آمد بمینه شتون کوشی چاشی نجات آمد بمینه شتون سر گپ بکا دینا تیکس بکا اتفاق که بنا امکان این که روزا پچیت باید بیو صحیح دو باید باو وار گپ نه قضا میفوق باید باو ولیکن رهبر فیقوس ادامه انو کسل مولندو کی
dia کوز وقتی که امساک بس ها صرف قرآن نجات تاس دیانا توکس کو روزی قضا نه دیانا این یعنی گاسو چیک ماه رمضان میاد روزی قضا جاست تو روزی قضا اگر شوز کن سے هلاکت شه وقتی که çok halakat نجات تامت به وقتی که خوشیک دیک تون سے نجات تاز اسناریک نه دی روزی قضا پو امکانی صحیح دوپایت پو خب छान एरी का ना तीसरा सवाल पुदी इंजुस्तु मेरे से सवाल पो दियो आता मस हमेशा पेश होन छा इन दरे बोमो बुसायो मसलन चो बालेग सोसियो खैर गो लेक से ना अनमे जो ضعیف यो तो चो बालेग शखन थोन खन ودون بعضی افراد داره مثلا روزه حالتون نیما لاس باشد ها گچولا شینا کلی لازینا مثلا صدانو لاس باشدن دی روزه حالتون خوی بدن پو ضعیف شجایود لیک سن ضعیف شجایود اما ضعیف میشایت مینا سحری کا څنځر د زنه خو اس کنتیر گوی تقویت مینا طاقتی مثلا اسمان زدیا گچو طاقتی چیزات چی استفاده بیان نکدو دیو استفاده بیان تن آیا دیو خوی پھر سحری کا زایان چی نه یامن تاکہ نیما مثلا روزه دکتنه خوی بدن پوچی دکتو تقویت بسه مثلا ضعیف میشوک آیا دیو یعنی تیامت مهربانی دیو چه مول بزنچ دیو برسیس سوال پدیوسون که در افراد ضعیف مثلا چی جوانن چی نوجوانن چی سرمات سونسه ضعیف یا سستیش جسد یعنی چسمت ها و دونه نا جوک بالغتون مت بومو بزهان کونس تقویتی زن سے تقویتیس من لینے ها لیکن طاقتیس من سے یاد اسن طاقتی زن سے روزہ دک پت بوکھوئی کا واجب نہ یامن شان ندی بارانو بس هم عزیزان محترم کن آیت الله العظمى سیستانی فی قدر اگر واقعا طاقتیس من سے یا طاقتی صبح تان سے روزہ دک پنچت نہ تو دلاس پو بس جبا لاس پو بات پچین واجب اندر لیکن آیت الله العظمى مکارم شیرازی فی قدر بیان باشند کہ یعنی میں حساب پو سختین مت بلاسون چی بس ملما کیوں ترک پوز ونین میسا پو روزا دوک سینا زیادہ سے زیادہ ریسٹ پوز زیادہ سے زیادہ دست نارینار گو آرام تون و طاقتیس من ون مزانا سچس این درین دوشویا بخشید مهربانی छान या सवालची यारी फेगन दु इंजो कि दरे مثلا गा افراد को निका रोजा दुख पाओ लाजिम व जरूरी में वाजिब गा افراد को निका में रोजा दुख पाओ दी चा मेहरबानी आती برنامه लता खान दोस्तान को लेयालिस मोल बाजार जो बख्शिश مندش بیاد که بیان بچندو دی گروهش بی که دسناریکنا روزا دو پد پا واجب نی دیانا پہلا سن جو ضربنا سالمان کن ان سرما سخت شویا سرما اپی اپو کن و یا دسو چک پا که سرما وجه سے کپیری وجه سے کا روزا جقپا ان ممتا روزا دو پا ان ممتا نیسه رسیده سو چک پا این که لیک سیناس کمشاز پا تخشاز پا خوی که منا برداشت ممتا لیک سیناس کمشاز یوتا کم سیتا خواه همیشه خرایت اندو گتا دی افراد پانچین یعنی روزا دو پد پا واجب من سوم نجبی رسی سوین جو ضربان عزیزان کن سوم رسی ده بوسترینگز پا کی پرگنین یوتا یا جبی رسی ده بوسترینگز پا کی خوز پرواچی تامت اورجین تامتا دی گروش بکه گا روزا دو پد پا واجب من تفصیلی کی داره انشاءالله انتی خدمت یانو بیان بیتا بخشید مهربانی छान यारी फी पो दी जवाब अनुमोस की ग्रुसुम यो एचबी यो की खोई का रोजा दो पतो वाजिब men daru na awal yarezes de ngati masa yurot kan sarma sunse api apon की खोई umur pagella lebse tan खोई का रोजा दो वाजिब men छान दी का सवाल जी पेजो की छान ओदे मसलन बुजुर्ग साल ले umur gella lebse kan api apon la की रोजा दो पयन में metang खोआ قزانا نسبالله روزه قزانا نسبالله حکم پوچین و खोई का मसलन फिदिया फोकचा इन यामेन दी मसाला पोचा मेहरबानी बयान बजन जो बख्शिश बस عزیزان کن حالا که انتی دی سرماین کانون دی سالمان سوسیوت کن کس خان اپون یا اپی کو هر کس سورا منصور روزا دو پین ممیتان سرما وجه سیکا دیانو قسمی شچزین جو عزیزان کن یا الان اتی دی سرما اپیون سرما اپون لا ماه مبارک رمضان ہے بنا کو مشقت چیزوں سے نرپیک سوں سے زرمو وجه سیکا یا هر چیزی وجه سیکا دسناریکنا روزا جفا میان حالا که روزا جفا من نرکاب نا کو مشقت بودسنارینی نرپنیرون هر جمرشون چیزون ठीक सो लेकिन तवाना युद्ध खोज दसनयंचे युद्ध रोजी قضا दो पद पाओ दी वक्त पे अनु कसल मुल बचेंदो अगर कतो
روزا دو پنجات و مشقت نه نرپنره کتومت زس ناریکنا امام خمینی نه حضرت آیت الله مکارم شیرازی فقط بیان باشه چندو احتیاط واجبی که بنا جقصه دیس هر ما اپو دیس هر ما اپیز روزا قضا پمال هم روشسین ولكن رهبر فقط آیت الله سیستانی فقط بیان باشه احتیاط مستحبی که بنا جقصه کون چی دو پر روشسین جو روزا پو مال هم روشسین بس دیس هر ما اپی اپون لا قدرت یود روزا دو پت پی سورا جو طاقت یود نرپنره مت نکتو لیکن اگر نرپنره یود نکتو مشقت کتو یود ناریگنا کوئی کا صرف بصرف چینجو فدیا فوقچسین فدرا فوقچسین کی ساغر تقسیمات فدرا زس ناریگنا 750 گرام یوچسین یا رکروت امر وشزین یا نست امر وشزین رهبر معظم انقلابی حکومت فتوای حسابی کا بطوع طانا ينشس شغي يكمل الطعام يعني 750 جرام خوف چربر گوشه از اینجا اگر مشقت یوته نرپنره کتو یوته روزادو پا مهم کتو مهلنا بخشیز چانا مهربانی دی سوال پنا جواب پنگاتی ہوده هرما آپی اپون متعلق سون کی مثلا قضا فوق تیامت فدیه فوق تیامت زرشاس بو چانا دیرگم نا یان سوال چان پیش هود که ده افراد کن لکی اسکمچاس پول چنته و دیارز زیس گاسو چیگا تشنگی یود نسکونس باید پیدی مشکل بیون نگه تو روزا دو پتو خونی کا واجب من چند ده افراد کن کی خون اسکمچاس پول چنته شتان خون روزا دو پتا آیا خونی کرگیب نا قضا فوق چینا یا من یا مثلا خونی کا فدرا فوق تیامت یا مثلا اگر کتو اده افراد کنیس روزه نوگ ماه رمضان چوتون نگه تو گا مقداری حساب جی سام جی خون چوتوما ینچا این مهربانی دیو جان هرس نتی دی برنامه لطخان کلا مول بزن بخشی جو بس آیا گروه هنون چیکچینگ ارتشین دسپین عده افراد بکی ده شخص بکی زیاد سکوم ستا ها کوی که روزا واجب من دسپین چانا سوال پا دیوند حالا که خواه من اسکوم شست پا من لیکس نسختی سونسی تقتاب سونسی چوتون من آیا دینا چوت تکشی حد اقلی که اکتفا بچه نا ضرورت حساب چی چیوز بچه سینا یا مثلا حالا که روزا چخص نا چوتون زندن دو پینچین یا من زربنا کسل من بچه نجو امام خمینی پیق پذرت احتیاط واجبی که بنا جخصه کو صرف ضرورت حساب چی برگوشزین چوتون مرگوشزین کی کوئی دس کمیشز پو فلت چاہت پی حساب چی لیکن آیت اللہ العظمى سیستانی پیق آیت اللہ العظمى مکارم شیرازی پیق پذ کسل مولد احتیاط مستحبی که بنا جخصه حد اقلی که یعنی ضرورت حساب چی چوتون مرگوشزین باقی امساک برگوشزین پرهیز برگوشزین لیکن کوئی قضای باریانو جو کیه سوال بسن قضای باریانو کسل مول بچه چندو که امام خمینی پیقود اگر دی افراد پو مثلا ماه رمضان سنن خواه مشکلات سونسی چوز کمشاسی وجه سی که دو من حالا کوئی دی چوز کمشاس پو ماه رمضان گام منا یا رفع سونسی خواه دی آرام سون ها خواه روزا دو پینچاد نکتو روزا دو پر وشزین احتیاط واجبی که بنا جخص روزی قضا پو دو پر وشزین اما رهبر آیت الله سیستانی پیقوز کسل مولد چی احتیاط مستحبی که به نجاقسه دی افرادی که لیکسن سکونس بد بینن اگر کوئی دیسکومیشاز پکتو فلت سونس نکتو بعد احتیاط مستحبی که به نجاقسه خوشی برگوشه زینجو روزه قضا پو جک برگوشه زین لیکن اگر کتو ماه مبارک رمضان گان سرگب نازیزان کن پیدیس کمیشاس پو رفع ماسون پیدیس کمیشاس پو برطرف ماسون فحالت ماسون دی وقت بیانو چی بار گوشتین فدیه تامر گوشتین جوا او یا فدیه تامر گوشتین 750 گرام یا بتو یا زسناریگنا نکرو یا نس بخشی جو مهربانی چانا یری کنا آخری سوال پوین کی یرس زس ده انی کی مثلا کو حاملا یود سکیچا یود یا خوش پرو اورجنت دان تیپی تا دونی کا روزا دو پتو واجب من چانا دی کا سوال پودی پیش اومد کی ده انی کی سکیچا یود یا خوش پرو بی تا دیو روزانه نسبت لا یا دی قزان نسبت لا چی حکم چیود مراجعه کنی نظریانو و آیا کوئی کا کفاره تاخیر فوقچین یا من دیو چا مهربانی یرس ngati di barnama lal takhan سرماسونزه جوان کنه ختم الله بیان بازنه ये जो बख्शीश सवाल पदी चौशीसों के दी बूस्टरिंग्स वो की प्रेगनेंसी वजह से का या खोस ओरिजिन तामे वजह से का रोज़ा दुप्पा में ताम कोई क़ज़ा ने निस्बल्ला कोई कफ़ारे ताख़िर ने निस्बल्ला ची वजीफ़ा ची इंजरे शाना मुश्तहिद कुनिस बिल इत्तिफ़ाक़ का सलमदित के अगर क्या तो दी बूस्टरिंग्स पोस सिर्फ महज प्रेगनेंसी वजह से का या जिस नारिक ना ओरिजिन ताम पे वजह से का रोज़ा का तो मदुक से नारिक ना
دی روزا شونس برگبنا و دی فروا اورجنتام شونس برگبنا یا که پرگننسی پو دلوری سو مرگبنا مت کمت چی بار وشدین کونز روزی قضا پو مالا شومر وشس این لیکن اگر که تو کون روزا میدوک چسپوجو فری فری نقصان یوته یا امی فری نقصان یوته که تو روزا مدوک سید نارگنا کوین کنه روزی قضا پو چی چچس این ساقط چچس این و اما کفره تأخیر بارن که سوال سوان دو اینجو تمام مجتهد کن गामी بالاتفاق توزرد कि अगर कतो चा ओजर कतो मेट पा खुद रोजा कतो मदुक से न कतो होई का कफरे ताखिरा फोकचस इन लेकिन अगर कतो इल्लत युते हां मसलन दा फ्रो अर्जन तामत पा बहने सोचे या प्रेगनेंसी वजह से या वे हर مثلا ضرر شوते नुकसान شوते कतो रोजा कतो मदुक से जिसनारिगना وكل साल पंखोई कनरगल से न कफरे ताखिर युते में जरबना अतुल्ला सिस्तानी في قل جنا बयान बिंदु अजीजान कुन अगर खो इल्लत युते हां खो जिक्सी वजह से روزا مدوک پر کل سال انها به هر حال روز احتیاط واجب که بنا جقسه کفاره تأخیر داماد با واجب این لیکن امام خمینی فیقود ودونا رهبر فیقود ودونا آیت الله مکارم شیرازی فیقود زرد احتیاط واجب احتیاط مستحبی که بنا جقسه کفاره تأخیر تانا ٹھیک این اگر متان اصلا چامد به هر حال چون خود عذر چی دوسری کل سال پنو چی سون روزا دوکچا مسون بخشش یا میزبانی شکریہ جو یران الله باسن تشکر عرض بیت و یرز لفظ وسته کتی سوالات کو جواب کن اتی دی برنامه لال تخن کن لا تھونچوس مهربانی شکریہ سنا ینتان تمام دی برنامه لال تخن کا کفون مسلمو عزیزان جوان کو ختم الله ینتان گاملا التماس دعا این و گامل سچی که یود نینتی دعا کنه نونا چین نسان دعا بچا و امید دی انشالله دی برنامه کن ینتان گامه فرس فایده من و مفید سونس دکتوب و انشالله یوم موید بی برنامه کنه نوک باز هم سوال شرعی که تو کره ینت خدمت الله حاضر چوک دیمان پسق با ینتز نچان اجازه شزده بازاد یجو خدا حفظ و السلام علیکم و رحمت الله و برکاته.